جي خوشيء ۾ عاشق جيڪڏهن جلوس ڪڍن يا جهنڊو کڻن ته بدعت جي فتويٰ ٿا لڳائن، حالانڪ ميلاد واري رات جهنڊا ته جبريل پاڻ کنيا هئا. اسان وٽ ته حديث جو ثبوت آ، تو وٽ ڪهڙو ثبوت آ جيڪو مسلمانن جا سڄي پاڪستان تي رستا بند ڪيئي. مليس به رتي اها جيڪا رستي جي ڌوڙ هئي نه. سمجهو نه. چيم ته پنهنجو اهو استعيفا وٺي ۽ موٽندس. هن به چيو هو به سهي پر پٺاڻ. چيائين ته استعيفا مان نه ڏيندوسانء. ها روڊن تي ويهي ويهي هيڏو گاڏي جي ڌوڙ، هيڏو مٽي، هوا به انهن ڏينهن ۾ گهلي. منهنجي ماتري جي ڳالهه ٻڌايان، ماتري منهنجي شهر ۾ واڻيي ڪئي خيرات، مينهن نه پيو وسي، واڻيي ڪئي خيرات ۽ وهابي ڪئي امامت. وهابي پيو نماز استسقا پڙهائي، مولا مينهن وسائجي. واڻيي وري هٿ ڪيو انهن سڀني کي واڻيي کارائي. جيڏي مهل نماز پڙهن پيا ۽ مٽيء جو طوفان آيو. سڀني جو سلام ورايون ته منهن سڃاڻپ ۾ نه پيا اچن. منهنجي ماتري جي ڳالهه. پٽ سمجهو ٿا نه جيڪي مصطفيٰ جا بي ادب هن نه خدا جو قسم انهن جي منهن ۾ هتي به ڌوڙ آ ته هتي به ڌوڙ. بيشڪ. ماڻهو آيا منهنجا مرشد کڻي ماتري شريف ۾ سائين جن وٽ آيا سائين مينهن نٿو وسي سائين ڪا مهرباني ڪيو سائين جن هيئن هٿ کنيا مولا مولا مينهن وسائجن. شام جو سائين جن کان دعا گهرائي ويا. رات جي پيٽ ۾ اٿيا ته جل ٿل لڳو پيو هجي. ننڊ مان جيئن اٿيا ته گجگوڙ جي آواز انهن کي اٿاريو. اڙي مصطفيٰ جا عاشق هٿ کڻن ته رحمتون وسن ۽ هي بي ادب ڀلي دعائون گهرن پر منهن ۾ رب ڌوڙ وجهندو اٿن. ڇو ته الله کي پنهنجو حبيب پيارو آ، مصطفيٰ سان مديني واري جي محبت آ. الله جي مديني واري سان محبت آ، پوء جيڪو محبوب سان محبت رکندو آ اهو الله وٽ به پيارو هوندو آ. رب ٿو فرمائي، انا ارسلناڪ، حبيب توکي اسان موڪليو آ. جنهن کي رب موڪليو پيپل وارا خوشي ٿيندي يا نه ٿيندي؟ ڪنهن کي خوشي ٿي آ؟ سچي ٿا چئو خوشي ٿي آ؟ دلي طرح ٿا چئو خوشي ٿي آ؟ واهه تنهنجو اچڻ بت ڀورا ٿيڻ هي تنهنجا معجزا مرحبا مرحبا دلربا دلربا. او هيء هلي وئي خبر اڄ مڪي جي شهر. نور چمڪيا چٽا ڏيهه ساري ڏٺا. مرحبا مرحبا دلربا دلربا. چنڊ چانڊوڪي نه ڪر، سج ٿورو صبر، سونهن ڪر سوجهرا، ور تون باد صبا، مرحبا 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 مرحبا. سبحان الله جيڏي مهل مديني وارو آيو نه. تو رڳي ٽيپل کي سجائيندو هين نه، الله سڄي ڌرتي کي سجايو. روئي زمين تي جيڪي به سڪل وڻ هيا، رب ساوا ڪيا. جيڪي بي اولاد هيا، هڙني کي رب پٽ ڏنا. الله جي جنت ۾ نهر ڪوثر جي ڪناري 70,000 نور جا وڻ رب پيدا ڪيا. ملائڪن چيو، مولا! اڄ جنت کي سينگارين ٿو، ڌرتي کي سجائين ٿو، ويران پٽن کي آباد ڪرين ٿو، ڇا مقصد آ؟ رب فرمايو، ملائڪؤ! منهنجو محبوب مڪي ۾ اچي رهيو. ڪونين ديوالي دا اي شهر بڙا سهڻا. سهرب the مديني والي دا گهر بار بڙا سهڻا. انج تان مسجد نبوي the هر چيز نرالي اي جهڙا روضي تي نل مليا او مينار بڙا سهڻا. رب مڪي کي سينگاريو، مديني کي سينگاريو، مڪي جا در دريون چمڪي پيا، آسمان جا ڪنارا روشن ٿي ويا. ڇو؟ مديني وارو ٿو اچي. پروفيسر صاحب پي پڙهيو، فلڪ ڪي نظارو، زمين ڪي بهارو، خوشي سب منائو، حضور آ گئي، حضور آ گئي، حضور آ گئي، حضور آ گئي. انوکا نرالا وہ ذیشان آیا، وہ سارے رسولوں کا سلطان آیا. اري ڪجھ ڪلاهو، اري بادشاهو، نگاهين جھڪائو، حضور آ گئي. بولو حضور آ گئي، حضور آ گئي هين. مديني واري جي اچڻ جي خوشي ٿي آ نه؟ خوشي ملهائينداسين، ملهائينداسين، چئو ملهائينداسين. ڪو روڪيندو ته ان جي رڪجڻ سان رڪباسين ڇا؟ ها سني نه رڪيو آ نه انشاء الله قيامت تائين سني رڪبو. مصطفيٰ جو ميلاد ملهائينداسين. مولوي الياس گهمڻ ديوبندي پنجاب جو مولوي آ ديوبند جو ان جي وڊيو رکي اٿو يوٽيوب تي تان هينئر به کولي ڏسي سگهو ٿا. ڪلهه تائين چئي پيو ته ميلاد حرام آ، ميلاد ملهائڻ ناجائز آ، بدعت آ. هاڻي وري هيل تقرير ڪئي اٿس ته جيڪو ميلاد نه ملهائي سو ڪافر آ. مون چيو هتي رکيس. پنهنجا ملا سائين جيڪي جهلن ٿا اها فتويٰ انهن کي ڏي. حق حق آ نه اڄ نه مڃندا سڀاڻي مڃڻو پوندو سڀاڻي نه مڃندا پرينء مڃڻو پوندو او سني تون پير کوڙي پنهنجي جاء تي مضبوط ٿي بيهه انشاء الله جيڪي ڀٽڪيل هن الله ڪندو اهي به ڦري سري حق جي رستي تي ايندا. ڪلهه پيا چون ته الله مولا آهي، علي کي مولا نه چئو، هاڻي پاڻ ٿا تقريرون ڪن ته علي به مولا چئو. اسان ته اڳي ئي چئون پيا ته علي مولا آهي، من ڪنت مولاه فعلي مولاه، سائين فرمائن ٿا جنهن جو مولا مان محمد آهيان ان جو مولا علي آهي. هاڻي هنن جو وڏو مولوي آهي نه طارق جميل، انهي چيو آهي ته علي کي مولا سڏيندا ڪيو. هتي رک. موٽي آ. موٽي آ حق تي. الله ڪندو ته باقي جيڪي ڳالهيون نه ٿا مڃن سي به زمانو مڃائيندو. زماني جو هٿ ڏاڍو مضبوط آ. وڏن وڏن جا ڪنڌ مروٽي جهڪائيندو آ زمانو. اڄ نه ٿو مڃين سڀاڻي زمانو مڃائيندوئي ته حق هي آ جيڪو سنين کي رب نصيب ڪيو آ. رب ٿو فرمائي انا ارسلناڪ حبيب اسان توکي موڪليو آ. مولا ڇو موڪليو اٿئي ڇاجي لاء ڪم ڪهڙي سان. مقصد ڪهڙو، غرض ڪهڙو؟ رب فرمائي انا ارسلناک شاهدا توکي شاهد ڪري موڪليو اٿم. ڪيئن موڪليو اٿم؟ گواهه. ٻي جاء تي قرآن ۾ رب فرمايو وجئنا بک علي هؤلاء شهيدا. محبوب! تنهنجي امت جي مٿان اسان توکي گواهه بڻائي اٿارينداسين. پٽ مون ڏي ڌيان ڪجو. گواهي اهو ڏيندو جيڪو يا ته موقعي تي. هجي يا اکين سان ڏسي. سمجهو ٿا؟ هاڻي مثال، اوني ڪنڊ ۾ هڪڙو اڇي پٽڪي وارو ويٺو آهي. ڏسو ڏسو ويٺو آهي نه؟ هاڻي انهي سان گڏ جيڪي ويٺا آهن اهي شاهد آهن، انهي تي گڏ ويٺا آهن. اسان پري آهيون پر ڏسون ته پيا ٿا. اهو ويٺو آهي. ڀلا انهي سان گڏ نه آهيون پر ڏسون ٿا، انهي جي ڪري اسين به شاهد آهيون. سائين تون ڏس آهي تون شاهدي ڏيندين ته پٽڪي وارو ويٺو هو ڪنڊ ۾، ٺيڪ آهي نه؟ ڀلا هڪڙو ماڻهو هينئر ويٺو هجي پنهنجو جهٽ پٽ ۾، اهو چوي ته مان ٽيپل واري جلسي جي شاهدي ٿو ڏيان، توهان مڃندؤ؟ ٿو چئي، بابا تون نه موجود نه تون ويٺو آهين جهٽ پٽ ۾، جلسو ٿو هلي پيو ٽيپل ۾، تون ڇا جي ڇڏيندين؟ نه تون موجود آهين نه تون ڏسين ٿو ويٺو. پٽ ڳالهه سمجهه. هاڻي الله ٿو فرمائي وجئنا بک علي هؤلاء شهيدا، هنن امتن جي مٿان توکي شاهد ڪندس. انا ارسلناک شاهدا، مديني وارا توکي شاهد بڻايو اٿم. هاڻي حضور اسان تي به شاهد آهن، چئو اسان تي به شاهد. شاهد هجڻ جي لاء زنده هجڻ به شرط آ. مئل شاهدي نه ڏيندو. معلوم ٿيو ته مديني وارو اڄ به حيات النبي، اڄ به. مشاهدو ڪري پوء شاهدي مڃبي. معلوم ٿيو ته حضور ويٺا مديني ۾ هن پر ٽيپل جي جلسي تي به شاهد هن.